والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمي. او حبيب استو ازو دارم چشم التفات در بلائی ناگہانو در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. اے حبیب ہر مصیبت والدی امید دار اے شفیع ناگہانی آفتاں کیتے پناہ. مولا یا صلی وسلم دائما.